السلام عليكم. السلام ورحمة الله. لاعب مرزوقي، واش تقول نحو الاتهامات اللي طالتك بتناول منشطات؟ السلام عليكم، معكم مرزوقي مهاجم مولودية، وهذه الاتهامات تاع الرابطة بليك اللي تمدت الكيراتينا هاي ليك اتهامات باطلة. انا قبل ما ناكل هذه المادة المحظورة على حسابهم استشرت طبيب الفريق اللي هو شغل طبيب المولودية، وقال لي كل ولا شيء عليه. والان هل العقوبات المتوقعة عليك كيف حسب رايك كيف سيكون العقوبات؟ إيه، ان شاء الله ما نكونش كيما اللي سبقوني، كيما بلايلي وبوسعيد، ضرب شغل 4 سنين، راح تقيس لاعب كيما انا فقير نخدم على العائلة لكن ديالي. لاعب مرزوقي، هل تناولت هذه المنشطات بصفة عمديه ام لا؟ ما تناولتهاش بصفة عمديه، هاد الحاجة مفروغ منها خويا ياسين. انا كان مباراة اتحاد العاصمه، حنا تعرف derby كبير، انا كنت حاب نفرح انصار المولوديه، خاصة كي سمعهم يغنوا هذيك الاغنية تاع الشبكة يا مرزوقي. بمناسبة تكلمك حول انصار المولوديه، ما هي الكلمات التي توجهها لهم؟ Bon، انصار المولوديه كبار مع هاد الاتهامات، وان شاء الله يوقفوا مع المدلل ديالهم، وكي يكون زعفان يبعثوا له هذيك الاغنية ديالهم اللي غنوها. انصار المولوديه، الاغنية المشهورة حول المرزوقي، طلعوا له بها المعنويات. شبكة يا مرزوقي. شكرا شكرا. لا شبابي.